نی بشمر مسلمان ادا کر نماز، نی پرغ پا اصلوا صدا کر نماز، نی تمو کرے سا گناہ تا و نعمت، نی پس پتینے کی شیطان ندامت، نمازت سکون سجب رب تخانے، نماز نہ سکون ہر مومن خنانے، ارے قبر ناوا چراغم نماز، نی الے پائس کا نرے دم نماز، اے منکر نکیر نا جوابم نماز، نیان مرکرو کا عذابم نماز، ارس بے عمل نی قضا کے سفر سے، نی بن پہ سموزم نہ آزان ٹرزے، نی غافل لرے سکے و تنگا نہ مرنی، مفیسا ازانا توارا خبرنی، سما کر مسلمان ادا کرنی فرض، تینا اس تک شانی شیطان مرض، نیتم موف خبر دن کی دے اس کا ہو سک، نی منکر نکیر جواباً تیرو سک، نی دیندار و حاصل کرک زندگی اس، تہارنگ کبرا درک روشنی اس، نی تنکنگ لہ دے کرک یاد مسلمان، نی مر سجد جیوا کفر یاد مسلمان، بشر پوہ منی تو حشر سخت ریوا، کہ محشر نہ دیا کسر سخت ریوا، اے آدم نہ اولاد سما کر زرسنی، ملانس گناہ تا کتیں کی درسنی، کہ فقہ نکارم کی دولت نشورت، امر خواہسانی کی دولت نہ عزت، نیتم پک سمادن کی دولت نہ شوکت، بلند پاستینے کی عزت نہ شوکت، دفانی جہانی مرے دفنا تو، سلک بادشاہی آخر ربنا تو، ندا سا کرک ربنا بندگی، تینا کش استان ہر گندگی، مرک داس سنگت ندی دار اینو، سوالے کا جنت نا یار اینو، نی مشغول مفدا خسیکار تو ہم، تینا تینا نیتو کی دیدار تو ہم، فخر کا پدا خاص جوانی تینا، گمند دا خجوانا کہانی تینا،